بسم اللہ، اللہ اکبر، اللہ اکبر۔ صلوات بر محمد و آل محمد۔ بار دیگر بلندتر صلوات پڑھو پاک خاندان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حسینیت، یزیدیت، محمد و آل محمد دے دشمناں تے لعنت۔ بار دیگر بلندتر صلوات پڑھو پاک خاندان۔ مالک الملک اللہ بحق 14 معصومین علیہم السلام تہاݙا ایں مقدس مقام تے صف عزا تے ٹر آیا منظور و مقبول فرما۔ بانیانِ عشرۂ محرم الحرام، معاونینِ عشرۂ محرم الحرام، منتظمینِ عشرۂ محرم الحرام دی عظیم کوشش و کاوش، اے سعی جمیلہ ذکر دے پاک وارث اپݨے پاک دربار وچ منظور و مقبول فرما۔ جتنے جتنے قدماں تے چل کے عزا دی صف تے آئے ہو، مالک قدم قدم تے اجر عظیم عطا فرما، اجر عطا فرماون، اجر جزیل عطا فرماون۔ اول و آخر اہم ترین دعا، خالق کائنات منتقم حقیقی دے ظہور تعجیل فرماون۔ تمام تر دعاواں دی قبولیت دی خاطر بلند تر صلوات پڑھو۔ صلوات ایویں پڑھو جیویں گھرانہ لائق صلوات ہے۔ قبلہ اجازت۔ اے میرے سامݨے ہک دعا دے کیتے ہک چٹ آیا پیا، لیکن ایندے تے سمجھ نہیں آندی پئی بھئی لکھا ہویا کیندے۔ تے مالک کرم نوازی فرماون، جتنے مومنین سکدن واسطے اولاد دے، شہزاد صاحب سمیت اللہ تعالیٰ علی اصغر دی پاک اماں دی خالی جھولی دے صدقہ حیاتی والا ٻچڑا عطا فرمائے۔ صلوات ایویں پڑھو جیویں گھرانہ لائق صلوات ہے۔ قبلہ اجازت، عشق دی نماز، مالکاں دی نوکری۔ لیکن صلوات ہک ایویں پڑھو جیویں گھرانہ لائق صلوات ہے، باجماعت سوہݨی صلوات پڑھو۔ اے پچھاں پچھاں تھی کے نا، ذرا انہاں دی ترتیب والی صورتحال ݙیکھ گھنو۔ بھائی، اتھاں سامݨے آ ونڄو، اے اتنا پچھاں تساں نا وقفہ کر کر کے ٻاہوݨ دی کیڑھی ڳالھ؟ اے اتھاں سامݨے، اتھاں تشریف گھنو، صلوات ہی پڑھدے ہو تے ذرا اپݨی جا ہی تبدیل کریندے ہو۔ اجازت ہے سائیں؟ کوئی زیادہ تمہید نہیں، ڳالھ شروع تھی ڳئی ہے۔ کٹ کے خنجر سے بھی اب تک جو گلا باقی ہے، کٹ کے خنجر سے بھی اب تک جو گلا باقی ہے، اس کے سجدے کے سبب دین خدا باقی ہے۔ یا اے جیڑھا تساں نعرہ مریندے ہو، علی بادشاہ شہنشاہ دا نام نامی تلاوت کریندے ہو، ایندی عظمت دا پتہ ہی وے؟ اے تساں ذاکر تے احسان نہیں وے لیندے۔ اے ذاکر دے سامݨے ٻہہ کے نعرہ مار ݙتا تے ذاکر تے احسان تھی ڳیا۔ 16,000 ختم قرآن دا ثواب ہے ہک واری نام علی چاوݨا۔ یا اور او 16,000 ختم تہاݙے میݙے پڑھے ہوئے نا، امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام دے پڑھے، بلند تر صلوات پڑھو۔ کٹ کے خنجر سے بھی اب تک جو گلا باقی ہے، اس کے سجدے کے سبب دین خدا باقی ہے، دین خدا باقی ہے۔ لفظ لا استعمال کریندا پیاں، لا ہے عربی زبان دا لفظ جیندا مطلب ہے چٹی نہ کر ݙیوݨا، انکار کر ݙیوݨا۔ ہݨے پتہ لڳدا ہے کیڑھا حاضر ٻیٹھے۔ آج بیعت کا اگر نام نہیں لیتا کوئی، اس کا مطلب ہے کہ شبیر کی لا باقی ہے۔ یا اس کا مطلب ہے کہ شبیر کی لا باقی ہے۔ خود کو شبیر کا نوکر جو ہے کہلاتا رہا، خود کو شبیر کا نوکر جو ہے کہلاتا رہا۔ ایک دفعہ ولا سݨ گھنو، خود کو شبیر کا نوکر جو ہے کہلاتا رہا، اس کی نعلین کے صدقے میں وفا باقی ہے۔ یا اس کے نعلین کے صدقے میں وفا باقی ہے۔ ہݨ ڳالھ تہاݙے نال نہ پیا کریندا، کہیں ٻئے بندے دے نال ڳالھ کریندا پیاں۔ ہو اگر منکر عباس تو پھر سانس نہ لو۔ جیڑھا حاضر ٻیٹھے، کوئی ایݙی اوکھی اردو وی میں کونا پڑھدا کھڑا۔ ہو اگر منکر عباس تو پھر سانس نہ لو، اس کے پرچم کی بدولت ہی ہوا باقی ہے۔ یا 12ویں شہنشاہ دی رعایا ٻیٹھے ہو، ہک صلوات پڑھو شہنشاہ دے پاک نام۔ میݙا دل پیا چاہندا ہک شعر شہنشاہ پاک دا پڑھی ونڄاں۔ تیغ چمکے گی، تلوار جݙاں چمکسی، تیغ چمکے گی تو منکر کو سمجھ آئے گی۔ جیڑھا حاضر ٻیٹھے چاچا ہݨے پتہ لڳ ویندے، جیڑھا ہݨے نال گرمی منائی ٻیٹھے، اوندا میں ذمہ دار کوئی نہ۔ تیغ چمکے گی تو منکر کو سمجھ آئے گی، پردۂ غیب میں ایک شیر خدا باقی ہے۔ یا پردۂ غیب میں ایک شیر خدا باقی ہے۔ ہک صلوات سارے رل کے پڑھو پاک۔ نہیں، صلوات سوہݨی پڑھو، باجماعت سارے رل کے پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ بلند صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، بلند صلوات۔ وعلى حسن المسموم وعلى حسين الغريب۔ نانے دی مزار کوں ہاں نال لا کے آہدا کھڑے، تہاݙی قبر دی پاک مجاوری دا نوکر ہاں۔ بزرگ ایویں نہیں آہدے، جیکوں شبیر دی تیاری تے رووݨ نہیں آندا، او بے شک شبیر دے اکبر کوں نہ رووے۔ تمہید کربلا ہے، دیباچہ کربلا، حسین بادشاہ دی تیاری۔ نانے نبی دا مزار، لحظے دا مہمان ٻچڑا۔ رو رو کے آہدا کھڑے، نانا، مسافر دا چھیکڑی سلام ہووی۔ اللہ راسی دا چھیکڑی سلام ہووی۔ قبر نبی دی ایریاں تک ہل ڳئی، آواز پئی آندی، مسافر کیوں کھڑا سݙویں؟ سید آہدے وطن چھڑیندا پیاں۔ نانا، اپݨا شہر پیا وسینا۔ فرش دے اتے ہک معلی پیا بݨینا۔ نانے دی آواز پئی آندی، میری قبر دا مجاور ہے۔ کیڑھی مجبوری بݨ ڳئی ہے، مدینہ کیوں چھڑینے، اپݨا وطن کیوں وسینے؟ جݙاں بار بار نبیاں دے سلطان نے ایہا ڳالھ پچھی ہے، رو رو کے آہدا کھڑے، تیݙی قبر دی پاک مجاوری دا ہامی دل وچ شوق زیادہ، میکوں وسدا ݙیکھ کے وطن تے ہو ڳئی امت دا بدے۔ نوکراں، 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 لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ او میکوں وسدا ݙیکھ کے وطن تے ہو ڳئی امت دا بدل۔ جیڑھی اکھ دا نوکراں چو، میکوں وسدا ݙیکھ کے وطن تے ڳئی امت دا بدل۔ ارادہ، جیڑھی اکھ دا ہݨ تک وضو نہیں ہویا، اوندے کیتے ہنج پیا پلدا۔ اکبر دا بابا رو رو کے آہدا کھڑے، اے بیعت تاں صرف بہانہ اے، پاک رسول خدا دا اے، ظالم منگدا اے، ہائے او سر میݙا اتے برقع عون دی ماں۔ صدقے تھیواں، نوکر ہاں، نوکر ہاں۔ لکھ واری پڑھدا رہ ونڄاں، اے بیعت تاں صرف بہانہ اے، پاک رسول خدا دا اے، ظالم منگدا اے سر میݙا وو اتے برقع عون دی ماں۔ سوہݨا رو ٻیٹھے ہو۔ سوہݨے ہنجو آ ڳئی۔ ہک منزل ودھا میݙا دل پیا چاہندے بزرگاں دا ہک بند پڑھ چھوڑاں۔ اولاد دی عمر بھاویں 100 سال تھی ونڄے۔ چاچا جݙاں وی ݙکھ ویڑھ ونڄن نا، بھائی جان، وت ماواں ضرور یاد آندیاں۔ ہائے میرا اللہ، مصائب تاں میں پڑھ چھوڑاں۔ بھاویں اولاد دی عمر 100 سال تھی، جݙاں ݙکھ ویڑھ ونڄن، وت ماواں ضرور یاد آندیاں۔ نانے دی مزار توں ٹرا، اماں دی مزار دے پاسے ٹرا۔ مورخین نے ایویں لکھا ہے، پنج یا ست قدماں تک ٹر سنڳے اکبر دا بابا۔ ہݨ سینہ پیارا نہ کرے، پنج یا ست قدماں دے بعد ماں دی مزار تے ایویں آئے جیویں ݙاہویں دی دیہاڑ اکبر دی لاش تے آیا ہے۔ صدقے، صدقے، صدقے۔ ہک نوں وݙا مصائب میں کیا پڑھاں؟ میں اشارہ تاں کر چھوڑے۔ نوکر ہاں، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ پنج یا ست قدماں توں بعد ماں دی مزار تے ایویں آیا ہے جیویں ݙاہویں دی دیہاڑ اکبر دی لاش تے آیا ہے۔ مزار دے نال آ کے کھڑ نہیں سنڳا۔ مزار تے جھݨ پیا۔ ماں دے مزار کوں ہاں نال لایا۔ اماں، اماں، حسن بھرا دا چنڳا نصیب ہے۔ ہائے میرا اللہ، ہک نوں وݙا مصائب میں کیا پڑھاں؟ حسن امیر ہے، نانے دے نال نہیں، چلو تہاݙے نال قبر دی جا تاں مل ڳئی ہے۔ میں اللہ راسی ہاں، میں پردیسی ہاں، میکوں وطن تے قبر ہی نصیب نہیں تھیوݨی۔ وت رو رو کے آہدا کھڑے، اماں حسن امیر ہے تے میں غریب ہاں۔ جݙاں تریجھی واری آکھے حسن امیر ہے، میں غریب ہاں، قبر بتول دی ایڑیاں تک ہل ڳئی ہے۔ رو رو کے آہدے، جھکیاں ڳالھیں کیوں کریندیں، او وی امیر ہے، توں وی امیر ہے۔ ہݨ کر ماتم دی تیاری۔ رو رو کے آہدے، نہیں اماں، او امیر ہے، میں غریب ہاں۔ بی بی آہدی ہے، توں غریب کیویں؟ رو رو کے آہدے، میں ݙسیناں، غریب سݙیندے ہے اوکوں اماں جیں توں رعیت وطن نہ چھڑاوے، جیڑھا رعیت دے ہے او ظلم کنوں روندا ٹر وطناں توں جاوے۔ ٻیا پھلدا پھلدا ہے او باغ اپݨا، تیرا اللہ لٹواوے۔ رو رو کے آہدے، در اصل غریب تاں او ہوندا ہے جیندی لاش نہ کوئی دفنا۔ صدقے، صدقے، صدقے۔ نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ ٻیا پھلدا پھلدا ہے او باغ اپݨا، تیرا اللہ لٹواوے، دراصل غریب تاں ہوندے او جیندی لاش نہ کوئی دفنا۔ سوہݨے رو پئے ہو۔ چلو توڑے روندے ہیں، نوکر ہاں سئیں، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ دراصل غریب تاں او ہوندا ہے جیندی لاش نہ کوئی دفنا۔ سوہݨا رو ٻیٹھے ہو۔ چلو، تہاݙے روندے اکھیں کوں ݙیکھ کے ہک پراݨا جیہا بیابان یاد آ ڳیا۔ تساں سوہݨا رو ٻیٹھے ہو، ماں دی مزار توں ٹرا، حسن امیر دی مزار تے آیا، ٹھڈا ساہ بھر کے آہدے، امیر بھرا غریب سلام کرݨ آیا ای۔ ہݨ سینہ پیارا نہ کریں، گھن تیار ہیں، متاں چھڑیندا پیاں، اپݨا شہر وسیندا پیاں۔ حسن دی آواز آندی، وجہ کیا بݨ ڳئی ہئی؟ مجبوری کیا بݨ ڳئی ہئی؟ رو رو کے آہدے، ایہا مجبوری ہے، تیݙے قاتل میں توں ہے او بیعت پئے منگدے، اڄ نانکے شہر وچالے۔ تیݙا کفن گلابی میکوں نہیں بھلیا، توڑے گزرن 11 سالے۔ تیݙی قبر تے آسی او میݙی دھی نکڑی، اماں ام البنین دے نالے، اوکوں اپݨیاں دھیاں وانگوں سمجھیں، میݙا وطن تے ولݨ محال۔ مالک کوکاں منظور و مقبول فرماون۔ سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ سوہݨا پیا وسدا ہا علی اکبر دا امیر بابا۔ زیادہ میں طول نہیں کرݨا، ݙو ڳالھیں کر کے ݙو ویݨ کرینا۔ ہائے ہائے، جݙاں وسدا ہئی نا، ترائے دروازے ہن سادات دے چاچا، 40 گھر دی ہک حویلی۔ ہک نوں آہدا صاحب میں کیا پڑھاں؟ ترائے دروازے ہن، چھوٹا دروازہ کنیزاں کیتے مخصوص ہئی۔ ہک دفعہ سر چا کے میݙے پاسے ݙیکھ، ݙوجھا او دروازہ ہئی جیڑھا مسجد نبوی دے وچ کھلدا ہئی۔ شاید میں سمجھا نہیں سنگا، لفظ تہاݙے تک پہنچا نہیں سنگا۔ میں آکھیا ݙوجھا او دروازہ ہئی جیڑھا مسجد نبوی دے وچ کھلدا ہئی۔ اگر ہݨ تک سمجھ نہیں آئی تاں تیکوں کھول کے ݙسا ݙیواں۔ ݙوجھا او دروازہ ہئی جتھاں نبی دی دھی دربار ڳئی ہئی تاں سر دے وال سیاہ ہن۔ جݙاں جھݨکاں جھل کے اوں دروازے چوں واپس ولی اے، وت سکی دھی نہیں سنڄاتا۔ صدقے تھی ونڄاں، نوکر آں، نوکر آں، نوکر آں۔ سکی دھی نہیں سنڄاتا۔ تریجھا دروازہ صدر دروازہ، وݙا دروازہ، ہمیشہ بند رہندا ہے چاچا۔ تاریخ کھڑا پڑھداں۔ مالک کروٹ کروٹ جنت نصیب فرماویں، دادا جان مورخ آل محمد مولانا غلام حیدر کلو مرحوم مغفور و پڑھدے رہندے ہن۔ تریجھا ہئی صدر دروازہ تے چاچا اے ہمیشہ بند رہندا ہئی۔ جناب ابوذر غفاری نے ہک دفعہ سوال کیتا سرور کونین توں، حسنین شریفین کریمین دا پاک نانا، میں جݙاں توں آیاں، میں ہمیشہ ݙٹھے اے دروازہ تہاݙا بند رہندا ہے، اے کھلدا کیوں نئیں؟ ہݨ کالا ماتم دی تیاری، ݙاڑھی ہنجواں نال پس ڳئی اے۔ حسنین دا نانا رو رو کے آہدے، ابوذر دعا منگ، شالا اے دروازہ کݙاہیں نہ کھلے، جݙاں اے دروازہ کھل پیا، میݙا 39 دروازہ بند ہو۔ نوکر آں، نوکر آں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، جݙاں اے دروازہ کھل پیا، میݙا 39 دروازہ بند ہو ویسی۔ سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ عمومی تیاری دے چند جملے پڑھداں۔ کل انشاءاللہ، کل دی پوری مجلس بیمار مدینہ، نکھڑی سیݨ، اکبر دے حصے دی بھیݨ دی کل میں مجلس پڑھساں۔ ماما لا ٻیٹھن چاچا اوں صدر دروازے دے اندروں۔ عباس، عباس، مامل کیوں نہ ٻیٹھے رہندا؟ کیا تیاریاں مکمل نہیں تھیاں؟ یا کہیں ٹکݨ دا ستھ چا کیتے؟ مصائب تاں میں پڑھ چھوڑے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، مولا ٹکݨ دا ستھ کرے نا تاں تہاکوں کرے نا، تساں سردار ہو، میں عباس دا نوکر ہاں۔ ہائے میرا اللہ۔ حسین مولا تے مولا غازی عباس دروازے توں ٻاہر۔ اچانک جیڑھے دروازے تے کھڑ کے رسول اجازت منگدا ہئی نا، اوں دروازے چوں ہک پردہ دار دا کمبدا ہویا ہتھ ٻاہر آیا ہے۔ 64 سال دی ضعیفہ دا کمبدا ہویا ہتھ ٻاہر آیا۔ عباس، بابے دیاں شکلاں والا، ماء سݙیندی ہئی۔ عباس جݙاں ماء سݙے نا، عباس سدھا ماء دو نہیں ڳیا، اتھاں ہے جتھاں امام کھڑا ہئی۔ مولا، مولا اجازت ہے، اماں سݙیندی پئی ہے۔ مولا ماں کوں مل آواں۔ سید ٹھڈا صاحب آکھیا ݙے، ماں کوں ملݨ دے کیتے میݙی اجازت دی کیڑھی ضرورت ہے؟ آیو تیݙی وفا توں صدقے تھی ڳن۔ سید ٹھڈا صاحب آکھیا ݙے، عباس، میݙے نانے دی شریعت ہے، نماز سنت یا نافلہ پڑھدے پئے ہو نا، تے تہاکوں پیو سݙے، اچی اچی آواز دے نال تساں نماز جلدی جلدی ختم کرو، پتہ لڳے بابے کوں جو ٻچڑا نماز پڑھدا پئے۔ اگر نماز پڑھدے پئے ہو نا سنت و نافلہ، تے ماں سݙے چا، نماز اچ جیڑھے مقام تے ہوو، نماز چھوڑ کے پہلے ماں کوں جواب ݙیو۔ ادب دا سر جھکایا ابوالفضل العباس۔ ٹھڈا صاحب آکھیا ݙے، مولا، رک ایں ڳالھوں ڳیاں، تہاݙے کولوں اجازت گھنݨا ضروری ہئی، کیونکہ میݙے ساہ ساہ تے تہاݙی حکومت ہے۔ تہاݙی مرضی، تہاݙی منشا دے بغیر میں ساہ ہی نہیں گھن سڳدا۔ ہائے او تیݙی وفا توں صدقے تھی ونڄاں۔ خود شبیر بادشاہ روایت کریندن، میں عباس کوں ویندا تاں اپݨے گھر ݙٹھے۔ ہائے ہائے، اللہ ڄاݨے میں پڑھساں کیویں، نرم دل مومن برداشت کیویں کریسن۔ عباس کوں میں ویندا تاں اپݨے گھر ݙٹھے، لیکن تھوڑی جئی دیر دے بعد میکوں غازی دے رووݨ دی آواز آئی ہے نانے نبی دے مزار تے۔ مالک ہے قبول فرماوے۔ شبیر توں ذوالجناح چھٹ ڳیا۔ مولا روایت کریندن، میں جلدی دے نال دروازے اچ پہنچا، ونڄ کے ݙٹھم قیامت دا منظر ہے۔ 64 سالہ ضعیفہ ماء ہے، عباس ادب دا سر جھکائی کھڑے۔ ٹھڈا صاحب عرض کیا دی، عباس، او بابے دیاں شکلاں والا، میکوں ݙسا ہاں، میں تیݙی کیا لڳدی ہاں؟ ٹھڈا صاحب عرض کے ادب دا سر جھکا کے آہدے، انت امی شفیقہ، توں میݙی مادر مہربان ہیں، توں میݙی ماں ہیں۔ ٹھڈا صاحب عرض کے آہدی، میں جو تیݙی ماں ہاں، کوئی تیݙے اتے میݙا حق ہی ہے؟ ٹھڈا صاحب عرض کے آہدے، تحت قدمیک الجنہ، تیݙے قدماں دے وچ میں عباس دی جنت ہے۔ ہݨ کر آ ماتم دی تیاری۔ جݙاں ایہ ڳالھ تھئی ہے، تریجھا سوال کر کے آہدی ہے، میکوں ہک ہی ڳالھ دا جواب ݙے، جݙاں دا تیݙا بابا ایں جہان توں ٹرے، کݙہیں میں تیݙے اتے کوئی سوال ہی کیتا ہے؟ غازی دی آواز آندی ہے، نہیں اماں، ساݙے سردار اتنے لجپال ہن، سوال دا موقع ہی نہیں آیا۔ ٹھڈا صاحب عرض کے آہدی ہے، سوال اڄ ہی نہ کراں ہا، اگر حسین کلھا پیا ویندا ہووے ہا۔ ٹھڈا صاحب عرض کے آہدی ہے، اوندے نال او پیاں ویندیاں ہن جیڑھے نانے دی مزار کوں ادھ رات تے ویندیاں ہن۔ جݙاں ادھ رات ویلے ونڄن ہا، علی چراغ بجھا ݙیندا، جیڑھی ماں دی مزار تے ادھ رات کوں ویندی ہئی، اوندے نال او بھیݨ ویندی پئی ہے، جیندا قرآن ہی بابا لک لک سݨدا ہا۔ مالک کوکاں قبول فرماوے، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، جیندا قرآن بابا لک لک کے سݨدا۔ کݙہیں سوال نہ کراں ہا۔ آکھݨا ایہو کجھ چاہنی آں، پچھݨا ایہو کجھ چاہنی آں، اگر دوران سفر بھیݨ بھرا تے کوئی اوکھ بݨ ونڄے، سر پیارا تاں نہ کریسیں؟ مالک کوکاں قبول فرماوے، سر پیارا تاں نہ کریسیں؟ اماں توں سنڄاݨدی ہو میں ٻہوں وݙا وفادار ہاں، میں کیویں سر پیارا کر سڳداں؟ بی بی the آواز آندی، ڄاݨدی ضرور ہاں، لیکن سفر ہن اوکھے۔ علی دیاں دھیاں نال ہن، شبیر کلھا نہیں۔ اڄ میکوں کوئی ضامن ݙے۔ ہائے میݙا اللہ، مصائب تاں میں پڑھ چھوڑے۔ اڄ میکوں کوئی ضمانت ݙے، میکوں ضامن ݙے۔ غازی دی آواز آندی ہے، شبیر کوں سݙی آواں، اکبر دے بابے کوں سݙی آواں۔ ٹھڈا صاحب عرض کیا دی، اکبر دے بابے کوں میں نہ سݙویندی، اوکوں تکلیف میں نہ ݙیندی، میکوں ہکی ڳالھ دا جواب ݙے، تیݙے سڄے پاسے کیندی مزار ہے؟ آواز آندی، حسنین دے پاک نانے دی مزار ہے۔ ٹھڈا صاحب عرض کیا دی، اڄ میکوں ݙے حسنین دا نانا ضامن، اگر بھیݨ بھرا دے اتے اوکھی بݨ ڳئی تاں وت سر پیارا نہ کریسیں۔ نوکر ہاں، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، اگر بھیݨ بھرا تے سفر دے وچ اوکھی بݨی، وت سر پیارا نہ کریسیں۔ غازی دی آواز آندی ہے، اچھا اماں۔ جسم کمبدا ہے عباس دا، کمبدے ہوئے ہتھ حسنین دے نانے دی مزار تے رکھس۔ حسنین دا نانا، تساں تاں ڄاݨدے ہو میں کتنا وݙا وفادار ہاں۔ انوں شبیر اے لفظ سݨن، جلدی دے نال اندر داخل ہویا۔ آ کے 64 سال دی ضعیفہ ماں دے سفید والاں تے بوسہ ݙتس تے ٹھڈا صاحب عرض کیتے، اماں، اڄ میݙے ماݨ بھرا کوں وطن تے روا چھوڑئی۔ میں شبیر ایندی ضمانت ݙینداں، تیݙا ٻچڑا ایݙی وݙی وفا کریسی، قیامت تک لوگ ایکوں کردگار وفا سݙیسن۔ مالک ہے قبول فرماون۔ ویݨ دے قریب آ ڳیاں، جیڑھے ویݨ دے کیتے میں محنت کر آیاں، سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ اچانک حسین دی آواز آندی ہے، عباس! جیویں ماواں کوں اولاد نال پیار ہوندے نا، ایویں اولاد کوں ماواں نال پیار ہوندے۔ اپݨی ماں کوں مل گھدا ای؟ او سامݨے ݙیکھاں، جیڑھی مٹی دے اتے روندی ٻیٹھی ہے، او صرف میݙی نانی نہیں، میݙی پالݨ والی ماں ہی ہے۔ مالک ہے قبول فرماوݨ۔ جناب ام سلمہ صرف میݙی نانی نہیں، میݙی پالݨ والی ماں ہی ہے۔ شبیر قریب ڳیا۔ السلام علیک یا جدہ۔ نانی، میں مسافر دا چھیکڑی سلام ہووی۔ مصائب تاں میں پڑھ چھوڑے۔ اس انداز نال، ݙکھے انداز نال شبیر نے سلام ولایا۔ اچی رنی جناب ام سلمہ، ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، جیڑھے طریقے نال، جیڑھے انداز نال سلام کریندا پئیں، میکوں لڳدا ہے تیں واپس کوئی نہیں ولݨا۔ مالک ہے قبول فرماوݨ، تیں واپس کوئی نہیں ولݨا۔ شبیر دی آواز آندی، نانی، ٻچڑا وعدہ کریندے، ٻیا کوئی ولی نہ ولی، میں حسین وطن تے واپس کوئی نہیں ولݨا۔ ٻچڑا کن تیار ہیں؟ ہائے ہائے۔ ٻچڑا کن تیار ہیں؟ کیڑھے شہر پیا ویندیں؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، نانی، جیڑھے شہر ویندن، او بھیݨیں نال گھن ویندن۔ میں تاں برداشت نہیں کر سڳدا جو میݙے جیندے کہیں شہر ونڄن۔ وت میݙے ٹر ونڄݨ توں بعد وت نانے دی امت پتہ نہیں کیڑھے بازار گھن ونڄے، کیڑھے کیڑھے دربار گھن ونڄے۔ میں شبیر برداشت نہیں کر سڳدا۔ اچھا ٻچڑا کن پیا ویندیں؟ سید آہدے، عراق پیا وینداں۔ بی بی the آواز آندی ہے، عراق تاں ٻہوں وݙا ملک ہے۔ عراق دی کیڑھی آبادی؟ سید آہدے، غاضریہ، نینوا۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، نانی، ہݨ تاں اوندا ناں غاضریہ ہے، اوندا نام نینوا ہے، لیکن میݙی شہادت توں بعد وت محشر تئیں اوں جاہ دا ناں ہوسی کربلا۔ میں پڑھ چھوڑا، تساں سݨ چھوڑا، کربلا دا نام آیا۔ جناب ام سلمہ تڑپی ہے، ٹھڈا ساہ بھر کے آہدی، اللہ دے ناں تے ݙسا، کیا اے اوہو کربلا تاں نہیں جیندا ناں چا کے تیݙا نانا ادھ رات ویلے بستر تے اٹھی ٻہندا ہئی؟ میں آہدی ہامی، کیوں ٻیٹھے روندے ہو؟ ٹھڈا ساہ بھر کے آہدا ہئی، کربلا او مقام ہے جتھاں ترے ݙینہہ دا پیاسا۔ صدقے تھی پواں، صدقے تھی پواں، نوکراں، نوکراں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، جتھاں ترے ݙینہہ دا پیاسا میݙا مظلوم ٻچڑا حسین شہید تھیسی۔ اماں، اماں، میں کربلا ویندا پیاں۔ بی بی the آواز آندی ہے، ٻچڑا ہکے سوال دا جواب ݙے، کوئی محمل اچ تھوڑی جہیں جاہ ہے؟ ہائے ہائے، کہیں محمل اچ تھوڑی جہیں جاہ ہے؟ نانی آپ ویندے ہو؟ نہیں، میں نہ ویندی۔ او سامݨے ݙیکھاں، جیڑھی دیوار دا آسرا گھن کے روندی ٻیٹھی ہے نا، او ہے تیݙی ماں دے شکلاں والی۔ اوکوں نال گھدی ونڄے ہا۔ سید دی آواز آندی ہے، نانی، میں امام ہاں، میں ڄاݨداں کئیں میݙے نال ونڄݨے، کئیں میݙے نال کوئی نہیں ونڄݨا، کئیں کتھاں دفن تھیوݨے، کئیں وطن تے راہوݨے۔ ایں ڳالھ کرݨ دے بعد ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، تہاݙے نانے نا جݙاں کربلا دا ناں چا کے روندا ہئی نا، میکوں ہک شیشی ݙتی ہاسی، اوندے چ کربلا دی خاک ݙتی ہاسی۔ شبیر نے ایویں ہتھ ودھایا، شبیر دے ہتھ دے اتے خاک آئی ہے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، نانی، اے خاک اوں خاک دے وچ شامل کر ݙیویں۔ ہݨ ہے رجب، پنج مہینے بعد ہک چند چڑھسی جیکوں محرم دا چند آکھسن۔ ݙینہہ ڳݨدی رہ ونڄیں، جݙاں ݙاہویں دا ݙیہاڑا آوے نا، دیگر دا ویلا آوے، مٹی اپݨے سامݨے رکھ ٻاہویں، جݙاں مٹی خون دے وچ تبدیل تھی ونڄے نا، تاں وت ونڄ کے میݙے نانے کوں میݙی شہادت دی اطلاع ای ݙیویں چا۔ میݙی اللہ راسݨ دھی دے آ سر دے اتے آ کے شفقت دا ہتھ ہی پھیر۔ نوکراں، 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 لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ ہائے ہائے۔ اللہ راسݨ، میݙی اللہ راسݨ دھی دے سر تے شفقت دا ہتھ ہی پھیریں چا۔ شبیر میکوں کوئی کربلا دے حال سݨینے۔ اتھائیں میں ݙو دے ݙو وین کرݨن تے ماتم حسین دی صدا ݙیوݨی ہے۔ شبیر دی آواز آندی ہے، نانی، نانی، سفر طویل ہے، وقت قلیل ہے، میں ٹریا وینداں۔ نانی، نانی، میں حال نہ ݙے سڳدا، لیکن امام وقت ہاں، اگر آکھیں اعجاز امامت نال تیکوں اڄ ہی کربلا دے چند منظر ݙکھاواں۔ ہݨ کراں ماتم دی تیاری، چند منظر ݙکھاواں۔ آواز آندی، ہا ٻچڑا منت لا چا، میکوں کجھ منظر ݙکھا چا۔ حسین نے امامت آلیاں ݙو انگلاں دراز کیتیاں۔ جناب ام سلمہ نے ویݨ کر کے رووݨا شروع کیتا ہے، رو رو کے آہدی ہے، او تاں نقاب اچ پلیندی رہ ڳئی ہے، اکبر دے سینے چ برچھی۔ ماتم دی دعوت، ماتم دی دعوت وی ارے نا۔ رو رو کے آہدی، اللہ دے ناں تے ݙسا، او نقاب اچ ایں ڳالھوں پلیندی ودی ہے جو اکبر دے سینے چ برچھی دا پھل لڳ ونڄے۔ منظر بدلا، بی بی نے ویݨ کرݨا شروع کیتے نا، رو رو کے آہدی، اللہ دے ناں تے ݙسا، اے کہیں دی جوڑی ہے؟ شبیر ٹھڈا ساہ بھر کے آہدے، اماں، میݙی عالیہ بھیݨ دی جوڑی۔ صدقے، صدقے، نوکراں، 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 چاچا لکھ واری پڑھدا رہ ونڄاں، ہتھ نہ ٻنھ، نیاز حسین۔ رو رو کے آہدی، اللہ دے ناں تے ݙسا، اے کہیں دی جوڑی ہے؟ جݙاں آواز آندی ہے، کہیں دی جوڑی ہے؟ رو رو کے آہدی، میݙی عالیہ بھیݨ دی جوڑی ہے۔ وت رو کے آہدی، منظر بدل ڳئے، اللہ دے ناں تے ݙسا، اے کیڑھا شہید ہے جیندی پیشانی تے رومال ویٹھا ٻدھیندا ہے؟ بی بی آہدی، رومال ہی سنڄاتا اے۔ رو رو کے آہدے، حر بھرا اے، اماں بتول دا رومال۔ صدقے، صدقے، صدقے۔ مالک ہے قبول فرماویں۔ سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ اے میݙا حر بھرا اے، وت شبیر آہدے، اے میݙا جان بھرا اے، اے میݙا حبیب بھرا اے۔ منظر بدلدے ہن، بی بی روندی رہی ہے۔ ہݨ جیڑھے ماتم دے ویݨ دے کیتے میں محنت کر آیا، او ویݨ تہاݙے حوالے کرینا، او ویݨ تہاݙے حوالے کرݨ لڳا۔ رو رو کے آہدی، ہݨ تئیں لاشا چیندا رہ ڳئے، اے ڳنڈھڑی کہیں دی چئی ہلے؟ جݙاں آکھے ڳنڈھڑی کہیں دی چئی ہلے، تڑپ ڳئے اکبر دا بابا، رو رو کے آہدے، صرف ایویں ڳنڈھڑی نہیں ہے، نانی ڳنڈھڑی دے وچ ویرݨ حسن دا لال ہے۔ نوکراں، نوکراں، لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ رو رو کے آہدا پئے، صرف ایویں ڳنڈھڑی نہیں ہے، نانی ڳنڈھڑی دے وچ ویرݨ حسن دا لال ہے۔ ہک شب دا پرنیا بنرا امت نے کر چھوڑا ہے، ایں رنگ دے وچ پامال۔ صدقے تھی پواں، صدقے تھی پواں، نوکراں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، ہک شب دا پرنیا بنرا۔ اے ہݨ جیویں حق بݨدے اونویں رنے ہو۔ اڄے ایہو ویݨ، نوکراں، نوکراں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، رو رو کے آہدی، اللہ دے ناں تے ݙسا، اے ڳنڈھڑی کہیں دی ہے؟ رو رو کے آہدے، نانی صرف ایویں ڳنڈھڑی نہیں ہے، نانی ڳنڈھڑی دے وچ ویرݨ حسن دا لال ہے۔ ہک شب دا پرنیا بنرا۔ صدقے، صدقے، صدقے۔ نوکراں، نیاز حسین منت کرینا، اڳلا ویݨ سُݨ، اڳلا ویݨ سُݨ۔ ہک ایہو جیہاں منظر ݙٹھا ہے، بی بی ماتم کرݨا شروع کیتے۔ رو رو کے آہدی ہے، شبیر اگر کربلا اچ انج ہو ونڄݨا ہے، وت بھیݨیں نال نہ نے۔ شبیر دی آواز آندی ہے، اللہ دے ناں تے ݙسا کیڑھا منظر ݙٹھئی؟ رو رو کے آہدی ہے، ہتھ ٻدھ کے آہدی ہے، نانی وی ہاں میں تیݙی، ماء وی ہاں پالݨ والی، میݙی ہیوی اے التجا، غازی دے بازو جے کر رہݨے نہیں باقی ٻچڑا، بھیݨیں کوں سفرے نہ رلا۔ صدقے، صدقے، صدقے۔ نوکراں، غازی دے بازو جے کر رہݨے نہیں باقی ٻچڑا، بھیݨیں کوں خیمے۔ صدقے، صدقے، صدقے۔ نوکراں، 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 نیاز حسین ہتھ نہ ٻنھو۔ اچھا نوکراں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، نانی وی ہاں میں تیݙی، ماء وی ہاں پالݨ والی، میݙی ہیوی اے التجا، غازی دے بازو جے کر رہݨے نہیں باقی ٻچڑا، بھیݨیں کوں جنگلے صدقے، صدقے، صدقے۔ نوکر ہاں، نوکر ہاں، لیکن منت کرینداں نیاز حسین، اڳلا ویݨ سݨ، میں تاں اتھے چھوڑی ویندا ہمی، لیکن تیݙے روندے اکھیں کوں ݙیکھ کے ہݨ سینہ پیارا نہ کرے۔ اڳلا ایہو جیہاں منظر ہے، بی بی نے اکھاں دے اتے ہتھ ݙیوݨے شروع کیتے۔ شبیر آہدے کیا ݙٹھئی؟ رو رو کے آہدی ٻچڑا بیان توں ٻاہر ہے۔ شبیر آہدے جلدی ݙسا، میݙا ہاں لاہندا ویندے۔ رو رو کے آہدی ٻچڑا کیا ݙساواں، سجدے دے وچ تیݙا سر، شمرے دے ہتھ وچ خنجر، عرش خدا دا ہلدا پئے، ہتھ پئی ٻدھیندی دھی اے، خنجر نپیندی دھی اے، خنجر شقی دا چلدا۔ نوکر ہاں، نوکر ہاں۔ لکھ واری پڑھدا رہ ونڄاں، رو رو کے آہدی ایہو جیہاں منظر ہے، میݙے توں برداشت نہیں تھیندا۔ شبیر دی آواز آندی ہے، کیڑھا منظر؟ رو رو کے آہدی ہے، سجدے دے وچ تیݙا سر، شمرے دے ہتھ وچ خنجر، عرش خدا دا ہلدا پئے، ہتھ پئی ٻدھیندی دھی اے، منتاں کریندی دھی اے، خنجر شقی دا چل۔ چھوڑ ݙیواں یا ہک ویݨ ٻیا کراں؟ اگر تہاݙی اجازت ہووے، نیاز حسین منت کرینداں اڳلا ویݨ۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، سجدے دے وچ تیݙا سر، شمرے دے ہتھ وچ خنجر، عرش خدا دا ہلدا پئے، ہتھ پئی ٻدھیندی دھی اے، منتاں کریندی دھی اے، خنجر شقی دا اگر اجازت ݙیو، آکھو تاں چھوڑ ونڄاں، آکھو تاں قیامت توں وزنی ویݨ کرینداں۔ ایہو جیہاں منظر ݙٹھے، ایہو جیہاں منظر ݙٹھے۔ جناب ام سلمہ غش کر ڳئی ہے، جݙاں افاقہ ہوئے رو رو کے آہدے منظر ڄاݨی، تیݙیاں لراسی بھیݨاں ڄاݨن۔ ہݨ کر ماتم دی تیاری، سینہ پیارا نہ کرے، اے منظر ڄاݨن، تیݙیاں بھیݨاں ڄاݨن۔ رو رو کے شبیر دی آواز پئی آندی ہے، کیا بݨ ڳئی ہے، کیہو جیہاں منظر ہے، تڑپ ڳئی ہے۔ رو رو کے آہدی کیا ݙساواں، خیمے سپاہ آ ڳئی ہے، لاوݨ ابھا ڳئی ہے، غش وچ ہے زین العابدین، ٻال ݙریندے ودن، نیزے مریندے ودن، خیمہ وچالے اولی۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، رو رو کے آہدی اے منظر ڄاݨے، تیݙیاں بھیݨاں ڄاݨن، اے منظر ڄاݨے، تیݙیاں بھیݨاں ڄاݨن۔ شبیر دی آواز آندی ہے، کیڑھا منظر؟ رو رو کے آہدی ایہو کجھ ݙٹھم، خیمے سپاہ ڳئی ہے، لاوݨ ابھا ڳئی ہے، غش وچ ہے زین العابدین، ٻال ݙریندے ودن، خیمے جلیندے۔ ماتم حسین۔